بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تسالون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. معشر الإخوة والأخوات، أحييكم بتحية على الجنة، ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. Obboleeyyan Rabbi سبحانه وتعالى galanni haa ga'u. Rabbi nagaa walitti nu deebise. Rabbi سبحانه وتعالى imaanaan isin faayee, imaana isinii kannee, akka gartee kalaama isaa kana dhuftanii caqastan godhe. Rabbi سبحانه وتعالى ari'ee isin fide. وهذا من فضل الله. Yeroo tanatti, sa'aa tanatti, namni bikka jiru namuu ni beeka. Kaan waan adda addaa keessa jira, kaan waan duniyaa keessa jira, kaan waan gartee maalaayaanii faayidaan qabne keessa jira. ولكن ati Rabbii سبحانه وتعالى ari'ee si fide, kalaama isaa akka caqastu si godhe. Duuba kalee waan jenne, Nabiyullah Muusaa عليه على نبينا الصلاة والسلام gaafa gartee warri Bani Israa'il Rabbiin سبحانه وتعالى ajaja Rabbii didanii isaan balleeysee, Nabiyullah Muusaa عليه على نبينا الصلاة والسلام wayta baallamaaf gartee Rabbiin bira سبحانه وتعالى dhaqu, Rabbiin argu, yaa Rabbiif na garsiise jeen. Rabbiillee سبحانه وتعالى لن تراني يا موسى, nan agartu, na arguu hin dandeessu، ولكن انظر إلى الجبل, mee gaara kana achi ilaali, yoo gaarri kun akkasumatti taa'ee فسوف تراني, boodara na agarta. Duuba gartee فإن استقر مكانه jeen, yoo gaarri kun akkasumatti taa'e فسوف تراني, atillee na agarta. فلما تجلى ربه للجبل جعله دكا أي ترابا. Wayta Rabbii سبحانه وتعالى nuuratti gadi lakkise, gaarri daqiiqaa ta'ee dhukaawe. فخر, ni kufe, موسى, Nabila Muusaan صعقا gaggabe. فلما أفاق, wayta dammaqe Nabila Muusaa عليه على نبينا الصلاة والسلام قال waan je, سبحانك, qulqulloyte yaa Rabbi, تبت إليك وأنا أول المسلمين وأنا أول المؤمنين من بني إسرائيل, warra Banii Israa'el irraa warra dura amanuun ta'a. Maalitti akka gartee si arguun hin dandeenye duniyaa tanarratti. Duniyaa irratti Rabbiin arguun hin danda'amu, akhiratti immoo muumintoonni ni argan, kaafiriin argu. Achitti dhaabne. قال موسى, قال waan jeen Rabbiin, يا موسى إني اصطفيتك على الناس. Nabila Muusaadhaan waan ja'u Rabbiin سبحانه وتعالى, يا موسى إني anii kun, قال يا موسى, يا موسى hedduu agarta Quraana keessatti, يا إبراهيم, يا موسى, يا نوح. Immoo Rasuula صلوات Rabbi وسلامه عليه يا محمد bikka jettu hin jirtu. Ergamaa Rabbii صلوات Rabbi وسلامه عليه hedduu kaafiin dubbisa. أداة للتشريف. Rabbi سبحانه وتعالى bikka afur qofa gartee وما محمد je'ee ka dubbate. إذن قال وانجي يا موسى يا موسى إني أني اصطفيتك سين فلت على الناس برسالاتي أي بدعوتي دعواتنا قجيسوف بتبليغ الرسالة دعواتنا قجيسو يا موسى سفلت على الناس برسالاتي يجو وبكلامي أما اللي سين دبتشونيس أنبياء برا قرتي ملايكات دفي ملايكات جبريل تيمني جبريل دفي تيما ملايك أنبياء برات أتمو داركت ستي أسو جرا بدون واسطة هريرو ملت و نافسي جدون قرتي خا جبريل دفن داركت ستي أسو جي ربي سبحانه وتعالى دوبا قال وانجي ربي سبحانه وتعالى يا موسى إني اصطفيتك أي اخترتك وفضلتك سين فلت سين چالچسي على الناس المعاصرين لك من بني إسرائيل ور بني إسرائيل زمنك ور جرور سي برسالاتي أي بإرسالي كزي فسر شيخ محمد أمين كرودا أي بتبليغ رسالاتي يا سوراف يا موسى إيجاسيو وبكلامي كلامك يا قرتي ناسون بكلامي القرآن كلام الله القرآن كلام الله وبكلامي جلاله ربي سبحانه وتعالى نبي الله موسى دبسه ايه دبسه القرآن كلام الله الله سبحانه وتعالى يتكلم حين شاء ومتى شاء. هذا هو عقيدة أهل السنة والجماعة. وأما عقيدة الأشاعرة أما ما تريدية في أشاعران إنما نكس إنما قرآن مخلوق جان سيقال. إذن وانجو رب وبكلامي فخذ فرد ما آتيتك واني سيخا وكنت من الشاكرين ور نقرتي نقلتهم فتتي. فخذ ما آتيتك من هذا الشرف خبجان سيخا نقنا فرد نبي يما سيناسو إيه وكنت من الشاكرين لله على هذا العطاء خنا عظيمة قدوسي خنتنا نبيي سيغودي سين فلد نبيي سيغودي سيني ناسوي تبي جبدو لونتني بني إسرائيل كيسا سفلد دين غرتي سيني ناسوي إيغا فخذ فردو جي ربي سبحانه وتعالى فخذ فرد ما آتيتك واني سيغني وكنت من الشاكرين ورغرتي ربي في قلتك الجتي أكما ربي سبحانه وتعالى جي ولئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم أي بنعمة الله إن عذابي لشديد. إيجا سيوان جو ربي سبحانه وتعالى وكتبنا له في الألواح وكتبنا توراة ربي سبحانه وتعالى أركسات كتبه خنف نبي الله موسى قافة قرتي نبي الله موسى دريك إمارت نبي الله آدمي قبي كانت أتي آدمي مئة أتي خربين أركسات نومي مئة أتي خربين قرتي ملايكا سيسو جسي مئة أتي موسى بني إسرائيل جين آدم نبي الله آدم عليه على نبينا الصلاة والسلام أتي موسى رامي موسى بني إسرائيل خربين فلتيمي خربين قرتي أركسات توراة كتبيسي خنمي لا نختب ربين إيه نختب حركني قبا إيه نقبا وخط لك التوراة بيده جيلا اليد. يد يليق بجلاله وكماله. أرك إسام ملك ربي سبحانه وتعالى. حركي إساء أرك مخلوقات فقط. وهذا هو عقيدة أهل السنة والجماعة. ولكن كل يدعي وصلا بليلى. نما يغرتي ليلى نجالت جاء مقال السنة والجماعة قبتني أشاعرانس ما تريديانس لفقر جريسا. ولكن حرك ربي سبحانه وتعالى يا إبليس مالت سجود أورك لما خلقت بيدي جن آدمين أركخ يانوم اليد بمعنى قوة جانزان أشاعرة في قرتي ما تريديان. اليد بمعنى قوة ربي نركا قبيو يني مخلوقا فقاتا لا انقبو أركا مال ري يدي قرآن كيسا مال فسرتن قوة هم نيتو لا لا. وخط التوراة بيدي هم نان كتب هم نان قري. وخط لك التوراة بيده جيلا أسدوبة. وكتبنا له في الألواه. وكتبنا نختم نيف له نبي الله موسى في الألواه لوها تنخيزت من كل شيء من كل شيء وان شوفه وان تكنم بفنيلال من كل شيء وموعظة قرصة بدل من كل شيء لال. وكتمنا نختمني في الألواه. وكتبنا لموسى في اللوح التوراة من كل شيء أي من كل شيء يحتاج إليه موسى وقومه. وأن نبي الله موسى في أم النساء تهاجة متكتكة كتمنيف الروان أرغوتين ور بني إسرائيل قاف إسان أجج ربي جدا بيساني كتدارا قل سببا سنت الشيخ محمد أمين كرودا كتاب ساخيست وان inni dubbatu arguuf teessa waa'ee gartee Oromoorra maal akka isaan ta'an rakkoon gartee isaanii maal akka taate ummata keenya kan akka waan ammallee argu jiruuti rabbi jannataan haa qananiisu waan inni jedhu itti gad dhufna laaladhu. Idan وكتبنا نختمنا له إسا في الألواه بمعنى وكتبنا لموسى كنفسه. وكتبنا نختمنا لموسى نبي الله موسى في الألواه في ألواه التوراة من كل شيء أي من كل شيء يحتاج إليه موسى وأن شوف موسى في وقومه أم النساء في دينهم من حلال والحرام. دين ثاني كيست حلال في حرام كيست ومحاسن والقبائح وان قاري في وان امتوس كيست كتبنيف أسيروا يا موسى قالات أتا منزل منامن جاني قرتي نيما لسانو زنان قولين وانتين وانا كنان قولين أتشغيزي جرتي آية دوبا وموعظة وتفصيلا من كل شيء تنلال. وكتمنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء. وان شوفه قرصة الدباباسو وان برباچس شوفه الدباباسو لكل شيء لكل شيء لكل شيء أي وكتمنا له في الألواح كل شيء من المواعظ قرصرة التي توجب الرغبة في الطاعات. وان شوفه تكتكت قرتي نبي الله موسى دافا دبابنف لول مافو لول وني خيزت توراة كيزت لوحة خيزت آية فخذها فرد يا موسى بقوة. فقلنا وان جنة له موسى خذها سقله خذ اللوحة وعمل بما فيها كذا فرد لوحة تنا موسى عليه نبينا الصلاة والسلام وعمل بما فيها وان كيس جرو تدلق فودي خذها خذ الألواح لوحة تنفودي موسى. وعمل اتدلق بما فيها وان كيسجر بقوة بجد ونشاط تتافي قد مركانا ججباتون اتدلق بقوة نيكزي فسرا بجد ونشاط يقول نشاطا مركانا إبادة قد وان كيسجر تدلق تدلق وان كيسجر. إذن إيغا سيمال جين إيغا تيدي تدلي دبودا.